ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولماقچى. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق، رەھمەت. بۇنىڭدىن بىر نەچچە كۈن ئىلگىرى دۇنيا پۇل مۇئامىلە ساھەسىدە كۆزگە كۆرۈنگەن مىلياردېر، ئوتتۇرا ياۋروپا ئىنستىتۇتى ئۇنىۋېرسىتېتى، موسكۋادىكى خەلقئارا بىلىم ۋەقپى، شۇنداقلا بۇ 60تەك دۆلەتتە پائالىيەت قىلىۋاتقان ئوچۇق ھۆكۈمەت ئىنستىتۇتىنىڭ قۇرغۇچىسى، پەيلاسوپ، تەتقىقاتچى، 20-ئەسىردىكى ئەڭ تەسىر كۈچكە ئىگە بىلىم تارىخچىسى ۋە بىلىم پەلسەپىچىلىرىدىن بولغان كارل پوپپېرنىڭكى ئوقۇغۇچىسى بولغان جورج سوروس، دۇنيادىكى نوپۇزلۇق گېزىتلەردىن بىرى بولغان ۋول سترىت گېزىتىدە خىتاينى تەنقىدلەپ بىر يازما ئېلان قىلدى. بۇ يازمىسىدا ئامېرىكا شىركىتى بولغان بلەك روك شىركىتىنىڭكى خىتايغا مەبلەغ سېلىشنىڭكى خاتا ئىكەنلىكىنى، بۇنىڭ بىر تراگېدىيەلىك نەتىجە بىلەن ئاخىرلىشىدىغانلىقىنى، بلەك روك شىركىتىنىڭكى ھەم خېرىدارلىرىغا، شۇنداقلا ئامېرىكىنىڭكى دۆلەت خەۋپسىزلىكىگىمۇ زىيان بېرىدىغانلىقىنى، چۈنكى خىتايغا مەبلەغ سېلىشنىڭ ئۆزى بىر چوڭ خاتالىق ئىكەنلىكىنى ئالاھىدە ئەسكەرتىپ يازدى. بۇندىن باشقا، جورج سوروسمۇ يەنە بۇنىڭدىن بۇرۇن بۇ دۇنيادا نوپۇزلۇق گېزىتلەردىن بىرى بولغان پۇل مۇئامىلە گېزىتىدىمۇ ماقالە ئېلان قىلىپ، خىتاينى تەنقىد قىلغان ئىدى. ھەممىمىزگە مەلۇم بولغان بۇ 2019-يىلى بۇ داۋوستا ئېچىلغان خەلقئارا ئىقتىساد مۇنبىرىدىمۇ جورج سوروس بىۋاسىتە شى جىنپىڭنى تەنقىد قىلغان ئىدى. شى جىنپىڭنىڭكى دىكتاتورلۇق يولىغا قاراپ مېڭىۋاتقانلىقىنى، بۇنداق بولغان ئەھۋالدا خىتاينىڭكى سىياسىي ھاكىمىيىتىنىڭكى خەلقئارالىق چوڭ شىركەتلەرگە تەھدىت ئېلىپ كېلىدىغانلىقىنى ئەسكەرتىپ ئۆتكەن ئىدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مۇنۇ سوئالغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. جورج سوروس دۇنيا بويىچە خەلقئارا مۇئامىلە ساھەسىدە كۆزگە كۆرۈنگەن چوڭ بىر كارخانىچى، پۇل مۇئامىلە ساھەسىدىكى نوپۇزلۇق بىر مەبلەغ سالغۇچى. ھەمدە مۇھىمى، خىتاي بۇ دۇنيا بويىچە ئىككىنچى چوڭ ئىقتىسادىي كۈچكە ئىگە، خەلق سودا جەھەتتىن بىرىنچى چوڭ كۈچكە ئىگە، نوپۇس جەھەتتىن بىرىنچى ئورۇندا تۇرىدۇ دۇنيا بويىچە ۋە ئەڭ چوڭ بازار. بىر مىلياردېرغا نىسبەتەن خىتاي تېپىلغۇسىز بىر بازار ھېسابلىنىدۇ. مۇشۇنداق ئەھۋالدا تۇرۇپ، جورج سوروس نېمىشقا خىتاينى تەنقىد قىلىدۇ؟ ئۇنىڭدىن باشقا، جورج سوروستىن ئىبارەت تەسىرى چوڭ بىر شەخسنىڭكى گېپىگە ئاساسەن، بەزى خەلقئارا شىركەتلەر خىتايغا مەبلەغ سېلىشتىن ۋاز كېچەمدۇ؟ يوق. ياكى خىتايغا مەبلەغ سېلىۋاتقان خەلقئارا شىركەتلەر خىتايدىن چېكىنىپ چىققاندۇ؟ يوق. دېگەن سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئالدىن ئەركىن مۇئەللىم، جورج سوروسقا ئوخشاش مۇشۇنداق بىر مىلياردېر بىر ئىنسان، بىر چوڭ كارخانىچىغا نىسبەتەن تېپىلغۇسىز بازار ھېسابلىنىدىغان خىتاي ھەققىدە ياكى خىتاي نېمىشقا تەنقىد قىلىدۇ؟ بۇنىڭ بىرىنچى سەۋەبى بەلكى مۇشۇ جورج سوروسنىڭكى ئىدىيەسى بىلەن مۇناسىۋەتلىك دەپ ئويلايمەن. چۈنكى جورج سوروس دېموكراتىك بىر تۈزۈم ۋە شۇنداقلا ئوچۇق بىر جەمئىيەت دېگەن مۇشۇ ئىدىيەگە بەك ئەھمىيەت بېرىدۇ. شۇڭلاشقا نۇرغۇن دۆلەتلەردە مۇشۇ ھەقتە مەبلەغ سېلىۋاتىدۇ. مىسالغا، شىركەتلەر بولسۇن، دەرنەكلەر بولسۇن ۋە بەزى ۋاقىپلار بولسۇن، دېموكراتىيە ۋە ئەركىنلىك ئۈچۈن پائالىيەت قىلىۋاتقان ھەر قانداق بىر تەشكىلاتقا پۇل سېلىپ، مەبلەغ سالغاچقا ۋە ئۇلارغا ياردەم قىلغاچقا، بەزى دۆلەتلەرنىمۇ راھەتسىز قىلىۋاتىدۇ. مىسالغا، ھەتتا مۇشۇ قوش جىنسىيەت تەشكىلاتلار بولسىمۇ، ئاشۇنىڭغىمۇ مەبلەغ سالغان. بەزى دۆلەتلەردە دېموكراتىيە تۈزۈمى مۇكەممەل بولمىغاچقا، بۇ خىل مەبلەغ سېلىشىمۇ بەزى دۆلەتلەرنى راھەتسىز قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتايدەك بىر، يەنى سوتسىيالىست بىر تۈزۈمدە بولغان، رېجىمدە بولغان بىر ھاكىمىيەتكە قارشى، تەبىئىي، بۇ ئۆزىنىڭكى ئىدىيەسىگە چۈشمەيدۇ ئەمدى. ئىككىنچىسى، ئەمدى بۇ خىتاينىڭكى بۇرۇندىن تارتىپ، مىسالغا، مۇشۇ 98، 99لاردا جورج سوروس مۇشۇ خىتاي ۋە خوڭكوڭدىكى پاي چەك بازىرىغا ھۇجۇم قىلىپ، ئۇ بازىرىنى مەغلۇپ قىلماقچى ئىدى. ئەمما قارشىسىدا بۇ ئۆز ۋاقتىدا خىتاينىڭكى مۇشۇ ئىقتىسادتا ماھىر بولغان مۇشۇ جۇرۇڭجى بولغاچقا ۋە دەۋلەتنىڭكى خەزىنىدىكى پۇللارنىمۇ خەجلەپ تۇرۇپ، خوڭكوڭنىڭكى پاي چەك بازىرىنى قوغداپ قالالىدى. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا سوروس بۇ يەردە پۇل تاپالمىغاندەك نۇرغۇن زىيان تارتتى. پەقەت شۇ ۋاقتىدا ئوخشاش ۋاقىتتا ئاسىيانىڭ نۇرغۇن ئىقتىسادىي كۈچى بولغان دەۋلەتلەرگىمۇ ھۇجۇم قىلالىدى. مىسالغا كورېيە دەيلى، مىسالغا باشقا مالايزىيا دەيلى، ئاشۇنداق تايۋانمۇ بۇنىڭكى نەسىبىنى ئالغان. ئۇ يەردە پۇل تاپالىدى، خىتايدىن تاپالمىدى. دېمەككى، خىتايدىن بىراز، خىتاينىڭكى بۇ بازىرىنى بىراز ئاجىز كۆرۈپ قالغان بولسا كېرەك. چۈنكى كېيىنكى زاماندا جۇرۇڭجى بىلەن بىر كۆرۈشكەن ۋاقتىدا مۇشۇ گەپنى دەيدۇ، مەن خىتاينى سوۋېتلەردەك بىر دەۋلەت دەپ ئويلاپ قاپتىمەنكەن دەپ. بولسا بۇنىڭدىن كېيىن ھەمكارلىق قىلىشنىڭ يولىنى تاللايلى دەپ. يەنى دېمەكچى بولغىنىم، خىتايدىكى ھازىرقى تۈزۈمى ۋە بۇرۇندىن تارتىپ جۇرۇڭجىدىن بۈگۈنگىچە سوروس، جورج سوروستەك مۇشۇنداق پۇل مۇئامىلىسىنىڭكى سېھىربازى، يەنى ئويۇنچىسىغا قارشى تەدبىرلىرى بولغاچقا، سوروس بۇنى ھەل قىلالمىدى. بەلكى ئىچىدە قالغاندۇ، بۇنى نېمىشقا ھەل قىلالمىدىم؟ مەن ئۆز ۋاقتىدا لوندوندىكى، ئەنگلىيەنىڭكى بانكىلىرىنىمۇ مەغلۇپ قىلغانتىم. نۇرغۇن پۇللارنى تاپقانتىم. بىر قېتىملىق بىلەنلا 10 مىليارد ئەنگلىيە پوندنى تاپقانتىم دەپ ئويلىغان بولسا كېرەك. يەنى يېڭەلمىگەنلىكنىڭكى بىر نەتىجىسى دەپ ئويلايمەن. يەنە بىرسى، ھازىر خىتاي بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ ۋە ئۆز ئالدىغا بىر خىل پۇل مۇئامىلىسى سىستېمىنى قۇرۇپ، غەربلىكلارنىڭكى قائىدىلىرىگە قارشى ئۆزىنى مۇداپىئە قىلىپ تۇرغاچقا، بۇنداق بىر دەۋلەت تۈزۈمىدە جورج سوروسنىڭكى چۈشەنگەن، مەيلى ئىدىيە جەھەتتىن بولسۇن، مەيلى پۇل مۇئامىلىسى جەھەتتىكى ھۈنەرلىرى بولسۇن، بۇ ئىشقا يارىمايدىغانلىقىنى كۆردى. چۈنكى بۇنداق بىر سىياسىي تۈزۈمدە بىر مەبلەغ سېلىپ پۇل تېپىش بىراز قىيىن بولغان. شۇنىڭغا بۇنداق بىر تۈزۈم يوق بولۇشى لازىم دەپ، بۇنداق بىر كۆز قاراشلىرىدىن تۈپەيلى خىتايغا قارشى چىقىۋاتىدۇ دەپ ئويلايمەن. مەلۇم بۇ جورج سوروس، بىراز بۇرۇن دەپ ئۆتكىنىمدەك، 1993-يىلى قۇرۇلغان ئوچۇق جەمئىيەت ئىنستىتۇتىنىڭكى بېشىدىكى بىر ئادەم. ئۇنىڭ مەقسىتى، سىز ناھايىتى ياخشى بىلىسىز، بۇ يەنى كوممۇنىست ياكى سوتسىيالىستىك دۆلەتلەرنىڭكى دېموكراتىيەگە ئۆتۈش جەريانىدا كېلىپ چىققان مەسىلىلەرگە بىۋاسىتە كۆڭۈل بۆلىدىغان بىر ئىنستىتۇت ھېسابلىنىدۇ. بۇ ئىنستىتۇتنىڭ مەقسىتىمۇ ئەمەلىيەتتە خەلقئارادىكى چوڭ تەشكىلاتلار، خەلقئارا ئورگانلىرى ۋە ھۆكۈمەتلەرنى بىر يەرگە يىغىپ، تېخىمۇ بىر چوڭ ئوچۇق جەمئىيەت قوللىغۇچىلىرىنى بەرپا قىلىشتىن ئىبارەت. ئەلۋەتتە، مۇشۇنىڭغا قاراپ، بۇ ئادەمنىڭكى تەسىر دائىرىسىنىڭ ئىنتايىن كۈچلۈك ئىكەنلىكىنى بىلىۋالالايمىز. بۇ ئادەمنىڭكى خىتاينى تەنقىد قىلغاندىن كېيىن، باشقا خەلقئارالىق چوڭ شىركەتلەر ۋە ياكى جورج سوروسنى قوللايدىغان ياكى ئوچۇق قوللايدىغان ياكى يېپىق قوللايدىغان ئىنسانلارمۇ خىتاينى تەنقىد قىلىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ ئەمدى بەزى شىركەتلەر ئەمدى خىتاي بىلەن كېلىشىپ پۇلىنى تاپالايدىغان ئەھۋال بولسا، ئەمدى تەنقىد قىلمايدۇ. ھازىر جورج سوروسنىڭ تەنقىد قىلىۋاتقان بلەك روكنىڭكى شىركىتىنى تەنقىد قىلىۋاتىدۇ. چۈنكى سەن سالغان مەبلەغىڭ ئەشەدىلا قېلىپ قالىدۇ، كېيىن تاپالمايدىغان ھالغا كېلىسە دەيدۇ. ئەمما بلەك روك ئۇنداق دېمەيۋاتىدۇ. ھازىر مانا ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى تىجارىي سومما 600 مىليارد دوللارلىق ئەتراپتا. بۇنىڭدا شۇ بىزنىڭكى قىلغان ئىشلىرىمىزنىڭ تۆھپىلىرى بار دەيدۇ. شۇنىڭغا سەن توغرا يەردىن تەنقىد قىلمىدىڭ دەيدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، يەنى جورج سوروس بەلكى ئۆز بىلگەن چۈشەنچە بىلەن خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. يەنى ھازىر مۇناسىۋەتلەر يىرىكلىشىۋاتىدۇ ئەمدى. بولمىسا جورج سوروسمۇ خىتايدىن نۇرغۇن مەبلەغ سېلىپ پۇل تاپقانتى. شۇنىڭغا، ئۇنىڭغا ئەگىشىدىغان تەشكىلاتلار كۆپ بولمايدۇ دەپ ئويلايمەن. خىتاي رۇخسەت بەرمىگەن تەقدىردە، كى خىتايمۇ ئۆزىنىڭكى پۇل مۇئامىلىسىنى باشقۇرۇش جەھەتتە بارغانسېرى سىستېمىلىك ۋە چىڭ تۇتۇشقا باشلىدى. يەنى خىتاي بىلەن كېلىشىۋالغان، چىقىشىۋالغان ئاز ساندىكى تەشكىلاتلار بەلكى، تەشكىلات ئەمەس-دە، مۇشۇ پۇل مۇئامىلىسى شىركەتلەر بەلكى تاپالايدۇ پۇلنى. ئۇلار ئەمدى شۇ خىتاي بىلەن مۇناسىۋەتنى داۋام قىلىدۇ. جورج سوروستەك بولغان نېمە، پۇل مۇئامىلە شىركەتلەر پۇل تاپالمىغاندىن كېيىن ۋە خىتاينىڭكى ھازىرقى سىياسىي تۈزۈمنىڭكى غەرب بىلەن ماسلاشمىغان، يەنى ئىدىيە جەھەتتىن، قىممەت قاراشلار جەھەتتىن مۇۋاپىق بولمىغاچقا، ئەمدى بۇنىڭدىن كېيىن خىتاينى تەنقىد قىلىدۇ. يەنى ئىككى خىل مۇشۇنداق پۇل مۇئامىلە شىركەتلىرى بولىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، سىزنىڭ بىلىشىڭىز، بۇ تېخى يېقىنقى يىللاردىن بۇيان خىتاينىڭ ئۆزىدىكى مۇنداق چوڭ شەخسىي شىركەتلەر بار، مەسىلەن، ئالىباباغا ئوخشاش. بۇ شىركەتلەرنىمۇ خىتاي ھۆكۈمىتى مەلۇم جەھەتتىن جازالىغان بولدى. بۇ شىركەتلەرنىڭكى مۇنداق پائالىيەت دائىرىسىنى تار قىلىشقا تىرىشتى. بۇ خىتاي ھۆكۈمىتى ئۆزىنىڭ شىركەتلىرىگىنىڭ ئەركىنلىكىنى بوغقان شۇنداق ئەھۋالدا، باشقا خەلقئارا شىركەتلەرنىڭكى ئەركىنلىكى ياكى ئەركىن بازاردا ھەرىكەت قىلىشىغا توسالغۇ بولۇش ئېھتىمالى بار دېگىلى بولىدۇ. سىزچە، مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا، بۇ چوڭ شىركەتلەر خىتاينىڭكى سىياسىي تۈزۈمى ياكى ھازىرقى شى جىنپىڭ ھاكىمىيىتىنى ئۆزىگە تەھدىت دەپ قارىشى مۇمكىن. مۇشۇنداق ئەھۋالدا بۇ خەلقئارا چوڭ شىركەتلەر مۇنداق نىيىتىدىن ۋاز كېچىش ياكى خىتايغا نىسبەتەن بىر مۇساپىلىق مۇئامىلە قىلىش ئېھتىمالى يۇقىرى بارمۇ، يوقمۇ؟ ھازىر بىراز چۈشەندۈرۈپ ئۆتتىڭىز. تېخىمۇ تەپسىلىي چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. جورج سوروسمۇ مۇشۇنىمۇ تەنقىد قىلىپ، مىسالغا ئېلىپ تۇرۇپ تەنقىد قىلىۋاتىدۇ. يەنى خىتاينىڭكى، مەيلى خىتاينىڭ ئىچىدىكى شىركەت بولسۇن، چەت ئەلگە چىققان شىركەت بولسۇن، خەلقئارا پاي چەك بازىرىغا كىرگەن خىتاي شىركەتلىرى بولسۇن، بۇلارغا كوممۇنىست پارتىيىنىڭكى ئەزالىرىنى يەرلەشتۈرۈپ ياكى ئۇ يەردە پارتىيە ئەزالىرىنى كۆپەيتىپ ۋە شىركەتنى كونترول قىلىش، يەنى كوممۇنىست پارتىيە تەرەپتىن كونترول قىلىشقا تىرىشىۋاتىدۇ دەيدۇ. ئەگەردە بۇنىڭغا ئۇيمىغانلار بولسا، بۇ شىركەتنىڭ بەزى مەسىلىلەرنى تەك چىقىپ، مۇسادىرە قىلىش، يەنى دەۋلەتكە ئۆتكۈزۈۋېلىش قىلىقلارنى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇنداق بىر تۈزۈمدە، يەنى ئىقتىسادىي ۋە پۇل مۇئامىلە سىستېمىدا بۇنداق بولغان تەقدىردە بۇ توغرا بولمايدۇ دەپ جورج سوروسمۇ شۇنى تەنقىد قىلىۋاتىدۇ. ئەمما خىتاي خەلقئارا بىلەن مەيلى تىجارەتتە بولسۇن، پۇل مۇئامىلىسىدە بولسۇن، ئىقتىساد ھەمكارلىقتا بولسۇن، دۇنيا بىلەن بىر مۇناسىۋىتى بار. بۇ مۇناسىۋىتىنىمۇ قوغداپ قېلىشقا مەجبۇر ئەمدى. ئەمما ھەر شىركەتنى قوبۇل قىلمايدۇ ئەمدى. شۇنىڭغا ئۆزىنىڭكى توغرا كۆرگەن ياكى ئۆزى بىلەن يېقىن بولغان بەزى شىركەتلەرگە بۇ ئىمتىيازلارنى بېرىپ تۇرۇپ، بۇلارنى ئەمدى خىتاي بازىرىغا باغلاشقا توغرا كېلىدۇ. چۈنكى خىتاي خەلقئارادا بىر تەسىرنى يارىتىش ئۈچۈن خەلقئارادىكى چوڭ-چوڭ شىركەتلەر بىلەنمۇ مۇناسىۋىتى بولۇشى لازىم ئەمدى. بولۇپمۇ ئامېرىكىلىق بولغان بەزى شىركەتلەر خىتاي بىلەن بولغان بۇ يېقىن مۇناسىۋەتتىن تۈپەيلى ئامېرىكا بىلەن بولغان، خىتاينىڭ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى، مەيلى قايسى خىلدىكى مۇناسىۋەت بولسۇن، بۇ مۇناسىۋەتنىڭ ئۈزۈلۈپ كېتىشىنىڭ ئالدىنى ئالالايدۇ. يېقىنقى مۇشۇ ترامپ ھۆكۈمىتىدىن بېرى خىتاي بىلەن ھەر خىل مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلايمىز، بولۇپمۇ ئىقتىسادىي، تىجارىي، مۇشۇ پۇل مۇئامىلىسى ساھەدە مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلايمىز دېگەچكە، خىتايدا بىراز ئەنسىرەش بولدى. شۇنىڭغا بەزى شىركەتلەرنى، يەنى تاللىغان بەزى شىركەتلەرنى ئۆزىگە يېقىن تارتىپ تۇرۇپ، ئۇلارغا ئانچە-مۇنچە بەزى ئىمتىيازلارنى بېرىپ، تەبىئىي بۇ ئالىبابادەك شىركەتلەرگە ئىمتىيازنى بەرمەيدۇ ئۇ. ئۇلارغا ئۇ ئىمتىيازلارنى بېرىپ تۇرۇپ، ئەسلىندە ئىقتىسادىي ۋە پۇل مۇئامىلىسى مۇناسىۋەتتىن پايدىلىنىپ، بىر سىياسىي مۇناسىۋەتنى قوغداپ قېلىشنىڭكى بىر ئۇسلۇبى. يەنى خىتايغا كېلىدىغان بەزى خەۋپلەرنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇشۇنداق بىر بېغىنى باغلاپ تۇرۇپ ماڭغۇزۇۋاتقان بىر خىل ئۇسلۇب دەپ ئويلايمەن. يەنى بىر خىل سىياسەت. مۇئەللىم، دورا سۈرىسىنىڭ تەسىر دائىرىسىنى مەن بىراز ئۇرۇن دەپ ئۆتتۈم. مەيلى پىكىر، ئىدىيە جەھەتتىن بولمىسۇن، يەنى لىبېرال كۆز قاراشنى قوللاش جەھەتتىن بولمىسۇن، غەرب دۇنياسى بىلەن پىكىر جەھەتتىن ئورتاقلىق بار، يەنى پاراللېللىق بار. شۇنداقلا بۇ ھازىرقى مەۋجۇت خەلقئارا پۇل مۇئامىلە سىستېمىسىدىكىمۇ نوپۇزلۇق بىر شەخس. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا جورج سورس بۇنىڭدىن كېيىنمۇ خىتاينى تەنقىد قىلىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ ئەمدى خىتاي ئەگەردە ئۆزىنىڭكى مۇشۇ خەلقئارا پۇل مۇئامىلىسى ساھەدە ئۆزىنىڭ تەسىرىنى يەتكۈزىمەن دېسە، كى ھازىر بىر نەچچە بانكىنى قۇرۇپ شۇنى قىلىۋاتىدۇ. مىسالغا، برىكس دېگەن بەش دۆلەتتىن تەشكىل تاپقان ئۇ گۇرۇھنىڭ ئىچىدىمۇ بىر بانكا قۇردى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئاسىيا ئاساس قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىش بانكىسى بار. ئۇنىڭدىن باشقا، مانا، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئىچىدىمۇ بىر بانكا قۇرماقچىدى. ئەسلىندە بۇ رۇسىيەنىڭكى يىراق تۇرۇشى ياكى مەساپىلىك تۇرۇشى بىلەن بۇنى قىلالمىدى. يەنى ئەسلىندە خىتايمۇ مۇشۇ دۇنيانىڭكى پۇل مۇئامىلىسى سىستېمىنى تەسىر ئاستىغا ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. ئەگەردە جورج سوروسقىمۇ بەزى ئىمتىيازلارنى تونۇغان تەقدىردە، مەنچە جورج سوروس خىتاي بىلەن يەنە يېقىنلىشىپ قېلىشى مۇمكىن. ئۆز ۋاقتىدا مۇشۇ خىتاينىڭكى پۇل مۇئامىلە سىستېما، خوڭكوڭدىكى پۇل چەك بازىرىغا ھۇجۇم قىلغان چاغدىمۇ خىتاينى تەنقىد قىلىپ كەلگەنتى. ئەمما ئۇ ۋەقەدىن كېيىن جۇ رۇڭجى بىلەن كۆرۈشۈپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن خىتايدا مەبلەغ سېلىپ ۋە ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدا بىر زىددىيەت چىقماسلىقىنى قوغدىدى بۇ كۆز قاراشنى. چۈنكى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا زىددىيەت چىقىپ قالغان تەقدىردە مۇشۇنداق پۇل مۇئامىلىسى بىلەن ۋە مەبلەغ سېلىشتىن پۇل تاپىدىغان بۇنداق شىركەتلەر زىيان تارتىدۇ. چۈنكى سىياسىي ۋە دىپلوماتىيەنىڭكى سەۋەبىدىن تۈپەيلى. شۇنىڭغا بۇنداق شىركەتلەر، يەنى بۇ ئىقتىساد، تىجارەت ۋە پۇل مۇئامىلىسى بىلەن شۇغۇللىنىۋاتقان شىركەتلەر، يەنى بۇنىڭدىن پۇل تېپىپ، باي بولۇپ كۈچلەنگەن تەشكىلات، نېمە، شىركەتلەر تەبىئىي بىر ئەھۋالدا ئۇ دۆلەتنىڭ، يەنى ھەر قانداق بىر دۆلەتنىڭ بەرگەن ئىمتىيازىغا قاراپ تۇرۇپ سىياسىتىنى ئۆزگەرتىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى سوروسقا كەلسەك، سوروس ھازىر 90 نەچچە ياشقا كىردى. ئۇ تۈگەپ كەتكەندىن كېيىن دەيلى، ئۇنىڭكى شىركىتى داۋام قىلىدۇ. ئۇ شىركەتتىكىلەر بەلكى خىتاي بىلەنمۇ يەنە چىقىشىپ قېلىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. ياكى سوروسنىڭكى ئاشۇ ئىدىيەسى، يەنى دۆلەتلەر دېموكراتىيە بولۇشى لازىم، جەمئىيەت ئوچۇق بولۇشى لازىم، ھەممە ئادەم تەڭ باراۋەر بولۇشى لازىم دەيدۇ. چۈنكى بۇنداق بىر جەمئىيەت، بۇنداق بىر دۆلەت تۈزۈمىدە ئاسان پۇل تاپقىلى بولىدۇ. چۈنكى غەربنىڭكى بۇ كاپىتالىست تۈزۈمى بىلەن دېموكراتىيەنى بىرلەشتۈرگەن ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن ئادەملەرنى باي قىلغاندەك، جەمئىيەتمۇ، خەلقمۇ بىر باياشات ياشالايدۇ دەيدىغان چۈشەنچە بار. ئەگەردە بۇ چۈشەنچىنى داۋام قىلىدىغان بولسا، بۇنىڭدىن كېيىن خىتاي بىلەن مۇناسىۋەت قۇرۇش قىيىن. چۈنكى خىتاي بارغانسېرى دىكتاتورلىشىۋاتىدۇ. بارغانسېرى پۈتۈن كونتروللارنى، پۈتۈن مۇشۇ ھوقۇقلارنى مەركەزگە يىغىۋاتىدۇ. پۈتۈن مۇشۇ نېمە، كۈچنى پارتىيەگە باغلاۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭ ئىچىدىمۇ شەخسىي چوڭ شىركەتلەرنىڭ تەكرار پەيدا بولۇشىمۇ بىراز قىيىن. بۇ خۇددى 1950-لەردىكى كاپىتالىستلارنى دۆلەت بىلەن ھەمكارلىق قىلىش لازىم دەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن مال-مۈلۈكلىرىنى، شىركەتلىرىنى، فابرىكىلىرىنى ھەممىنى مۇسادىرە قىلىۋالغاندەك بىر قىلىق بار ھازىر، يەنى 70 يىلدىن كېيىن. شۇنىڭغا بۇ خىتاي بارغانسېرى، بۇ دىكتاتورلەشكەنسېرى بۇنداق شىركەتلەر، يەنى جورج سوروسنىڭ شىركەتلىرى بۇ يەردە پائالىيەت ئېلىپ بېرىشى قىيىن بولىدۇ. يەنى خىتاينىڭكى سىياسىي تۈزۈمىنىڭكى ئۆزگىرىشى بىلەن مۇناسىۋەتلىك دەپ ئويلايمەن. مۇئەللىم، سىزمۇ ياخشى بىلىسىز، بۇ 1970-يىللارنىڭ ئاخىرىدىن ئېتىبارەن بۇ دۇنيادا بۇ لىبېرال ئىقتىساد ياكى لىبېرال پۇل مۇئامىلە سىستېمىسى ئومۇملىشىشقا باشلىدى. بۇنىڭغا ئەگىشىپ خەلقئارا چوڭ شىركەتلەر كۈچىيىشكە باشلىدى. يەنى سەرمايە ئۇلۇس دۆلەتكە ئوخشاش ئايرىم بىر كۈچ بولۇپ شەكىللەندى دېسەك بولىدۇ. بۇ سەرمايە، يەنى خەلقئارا شىركەتلەرنىڭكى سايىسىدە خىتايمۇ كۆپ تەرەققىي قىلىۋالدى ياكى ئاشۇلارنىڭكى تەسىرى بىلەن خىتاي ھازىرقى سەۋىيەگە كەلدى دەپ مۇبالىغە قىلىۋەتكەن بولمايمىز. چۈنكى خىتاينىڭ ئەھۋالىنى سىز ناھايىتى ياخشى بىلىسىز. ئۇ زامانلاردا ھەقىقەتەن نامرات ئىدى. شۇ خەلقئارادىكى چوڭ شىركەتلەرنىڭ مەبلەغلىرى، تېخنىكىسى، پۇلى كەلگەن بولغاچقا، ھەم ئۆزىنى سىياسىي بىلەن بىرلەشتۈرۈپ، ھازىرقى سەۋىيەگە كەلدى دېسەك بولىدۇ. يەنى بۇ يەردە ھەم ئۈستىگە ھازىر خىتايمۇ بارغانسېرى دىكتاتور يولىغا قاراپ مېڭىۋاتىدۇ. ئەمما سەرمايە دېگەن بۇ نەرسە، ياكى خەلقئارا چوڭ شىركەتلەر بىر ئەركىن بىر مۇھىت خالايدۇ ئەمدى. ياكى بىر سىياسىي ھاكىمىيىتى ناھايىتى بىر دېموكراتىك بولغان بىر جەمئىيەت بولسا، تېخىمۇ ياخشى ئۇلارغا نىسبەتەن. دەل مۇشۇنداق ئەھۋال ئاستىدا، كېيىنكى مەزگىللەر ياكى يېقىنقى يىللاردا مۇشۇ سەرمايە ئالدىدا بەزى ئۇلۇس دۆلەتلەر ناھايىتى ئاجىز ئەھۋالغا چۈشۈپ قالدى. بۇلارمۇ تەرەققىي جىق قىلىپ بولالمىغان دۆلەتلەر. ئەمما خىتاي دۆلەت جەھەتتىن كۈچلۈك. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا خەلقئارالىق چوڭ شىركەتلەرگە ۋەكىللىك قىلغان چوڭ سەرمايىدارلار بىلەن خىتايغا ئوخشاش ئۇلۇس دۆلەتنى قاتتىق قوغلايدىغان دۆلەتلەر ئوتتۇرىسىدا بىر توقۇنۇش بولۇش ئېھتىمالى بارمۇ يوقمۇ سىزچە؟ ياكى مۇناسىۋەت قانداق بولىدۇ؟ بولۇشى مۇمكىن. بۇ سوۋېتلار ئىتتىپاقى يىمىرىلغاندىن كېيىن مۇشۇ لىبېرالىست ئىقتىسادىي چۈشەنچە بەك نام ئېلىشقا باشلىدى. چۈنكى ھەمكارلىق قىلىش بىلەن بىرلىكتە ھەممىمىز بىرلىكتە باي بولايلى دەيدىغان بىر چۈشەنچە بار. بۇنىڭ بىلەن بىرلىكتە ماۋۇ يەر شارلىشىش ئېقىمى بىلەن بۇ سەرمايىگە ئىگە بولغان، دەسمىل پۇلىغا ساھىب بولغانلار دۆلەتنىڭكى چېگراسىدىن ئاتلاپ، دۇنيانىڭ نەدە پۇل تاپقىلى بولسا، شۇ يەردە پۇل تېپىشنىڭكى يولىغا كىردى. بەزى شىركەتلەر ئاشۇنداق كۈچلەندىكى، دۆلەتنىڭكى چېگراسىنىمۇ تونۇمايدىغان ۋە ئۇ دۆلەتنىڭكى ئىچكى سىياسەتلەرگىمۇ تەسىر يەتكۈزەلەيدىغان ھالغا كېلىپ قالدى. ئەمما بۇ 2008دە مەيدانغا كەلگەن بىر، خەلقئارادا مەيدانغا كەلگەن بىر پۇل مۇئامىلە كىرىزىسى. پۇل مۇئامىلىسى ۋە ئىقتىسادىي كىرىزىس باشلىدى. بۇ باشلاش بىلەن بىرلىكتە نۇرغۇن دۆلەتلەر ئۆزىنىڭكى ئۇلۇس دۆلەت ئالاھىدىلىكىنى قوغداپ قېلىش ئۈچۈن يېڭىدىن بىر ھەرىكەتكە ئۆتتى. ۋە بۇ ھەرىكەتكە ئۆتكەن ۋاقتىدا كۆپىنچە مۇشۇ پوپۇلىزم دېگەن چۈشەنچىگە مۇراجىئەت قىلدى. ۋە شۇنداقلا پوپۇلىست لىدەرلەرمۇ شۇنىڭ بىلەن كۆپەيدى. پوپۇلىست لىدەرلەرنىڭكى ئەڭ مۇھىم ئىدىيەسى دۆلەتنىڭكى، يەنى ئۇلۇس دۆلەتنىڭكى مەنپەئەتىنى قوغداپ قېلىش. بۇ چەت ئەلدىكى سەرمايىلەرنىڭ قارشى چىقىشى، چۈنكى ئۇلار دۆلەتنىڭكى ئىچكى ئىشلارغا ئارىلىشىشقا باشلىدى. ۋە شۇنداقلا دۆلەتنىڭ چەت ئەللىكلەرگە قارشى، مەيلى بۇ دىن جەھەتتىن بولسۇن، مىللەت جەھەتتىن بولسۇن، بۇلارغىمۇ قارشى چىقىش. يەنى بۇ كېيىنكى زامانلاردا، كېيىنكى ۋاقىتلاردا يېڭىدىن ئۇلۇسلاشما دېگەن بىر ئېقىم پەيدا بولدى. بۇ ئېقىم بىلەن بىرلىكتە ئەبەقى دېگەن بۇ خەلقئارا سەرمايىگە ساھىب بولغان شىركەتلەرگىمۇ مەنپىي بىر ئەھۋال ياراتتى. چۈنكى ئۇندىن ئەۋۋەل دۆلەتلەر، كۆپىنچە دۆلەتلەر شۇنى تونۇدى. يەنى ئۇلۇس دۆلەت دەپ چىڭ ئېسىلىۋالغان تەقدىردە، تىجارەت جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، پۇل مۇئامىلىسى جەھەتتىن زىيان تارتىدىغاننى كۆردى. بۇ زىيان تارتماسلىق ئۈچۈن بەزەن مۇشۇنداق خەلقئارا پۇل مۇئامىلە شىركەتلىرى دەيلى يادا سەرمايە ساھىبلىرى دەيلى، بۇلارغا بەزى ئىمكانلارنى تونۇشقا باشلىدى. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، IMFدەك نېمە، پۇل مۇئامىلە تەشكىلاتىمۇ بەزى دۆلەتلەرنىڭكى ئىقتىسادىي تەرەققىياتىگە ئۆزى بىۋاسىتە ئارىلىشىپ تۇرۇپ، ئۇلارنىڭكى پىلانىنى ئۆزى بىۋاسىتە قۇرۇپ قىلىپ، پۇلىنى تېپىشقا باشلىدى، ئەمما ئۇ دۆلەت ئۆزىنىڭكى ئۇلۇس دۆلەتنىڭكى ئالاھىدىلىكىنى بۇ خەقلەرگە يوقىتىپ قويدۇق، بۇ خەقتىن تۆپەيلى، بۇ خەقلەرگە تارتقۇزۇپ قويىدىغان، بەزى ھوقۇقنى تارتقۇزۇپ قويىدىغان ئەھۋال باركەن، بەزى ئىمتىيازنى قولغا چۈشۈرۈۋالدىكەن دەپ قارشى چىقىشقا باشلىدى. شۇنىڭغا IMFمۇ كېيىنكى 20 يىلدىمۇ نۇرغۇن دۆلەتلەرنىڭكى تەنقىدىگە ۋە قارشى چىقىشقا سەۋەب بولۇپ قالدى. ئەلۋەتتە، مەن دېگەن BRICSتا بەش دۆلەت بانكا قۇرۇشنىڭكى سەۋەبىمۇ ئاشۇ IMFگە قارشى، تەرەققىياتقا ئېرىشكەن دۆلەتلەر خەلقئارادىكى پۇل مۇئامىلىسىنى ئۆزىمىز ھەل قىلىمىز دېگەندەك، بۇ IMFگىمۇ قارشى چىققان بىر ئەھۋال پەيدا بولدى. ھە، گەرچە IMFچىلىك بىر كۈچى يوق، شۇنداق بولسىمۇ بىر خىل ئىنكاسنىڭكى ئاۋازىنى بۇ يەردە كۆرگىلى بولىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، بىر خىل ئۇلۇس دۆلەتنى تېخىمۇ مۇقىم قوغداپ قېلىش دېگەن بىر ئېقىم بار. ياۋروپا بىرلىكىنىڭكى مۇشۇ 2008دىن كېيىنكى جەرياندا بىراز مەركەزىي بىر كۈچنى ئۆستۈرۈپ، ھېلىقى بىر چېچىلىش ئەھۋالىنىڭكى پەيدا بولۇشىمۇ بەزى دۆلەتلەر ئۆزىنىڭكى، يەنى ياۋروپا دۆلەتلىرى ئۆزىنىڭكى ئۇلۇس دۆلەتنىڭ ئالاھىدىلىكىنى قوغداپ قېلىش دېگەن چۈشەنچىسى بولدى. يەنى پوپۇلىزم، مىللەتچىلىك ۋە چەت دۆلەتلەرگە ۋە چەت كۈچلەرگە قارشى چىقىش يېڭى بىر ئۇلۇسلاشمانىڭ ئالاھىدىلىكى بولۇپ قالدى. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ بىر نەرسە قوشۇپ قويسام، ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە يۈز بەرگەن يېقىنقى كۈنلەردە ئوت ئاپەتلىرى، كۆچمەنلەر مەسىلىسى، بۇ ۋىرۇس مەسىلىسىمۇ ھېلىقى مەركىزىي كۈچنىڭكى ئاجىز قىلىۋاتقانلىقىنى، يەنىلا شۇ ئۇلۇس دۆلەتنىڭ، يەنىلا شۇ دۆلەتنىڭكى ئۆز ئالدىغا مۇشۇ مەسىلىلەرگە جاۋاب تاپمىسا بولمايدىغانلىقىنى، ئۆزى يالغۇز تاقابىل تۇرۇشقا مەجبۇر بولۇپ قالغانلىقىنى كۆردۇق. مۇشۇ ھال بەلكىم شۇ ئۆزىنىڭكى دۆلىتىنىڭ ئىگىلىك ھوقۇقى نەقەدەر مۇھىملىقىنى ھېس قىلىشقا بىر سەۋەب بولۇپ قېلىشى مۇمكىن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرۇشقا مەجبۇرمىز. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خەلقئارا پۇل مۇئامىلە ساھەسىدە كۆزگە كۆرۈنگەن مىلياردېر، شۇنداقلا 20-ئەسىردە بۇ ئىجتىمائىي پەنلەردە زور ئۇتۇق قازانغان بىلىم پەلسەپىسىنىڭكى نوپۇزلۇق شەخسلىرىدىن بولغان پەيلاسوپ كارل پوپپېرنىڭكى پىكىرلىرىنىڭ تەسىرىگە ئۇچرىغان ئوچۇق جەمئىيەت ئىنستىتۇتىنىڭكى قۇرغۇچىسى جورج سوروس بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭكى پەردە ئارقىسى ئۈستىدە مۇلاھىزە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.